ڊگري ڪاليج صوبديرو جي office superintendent A D Alha Dino Satpal جي والد مرحوم بهادر علي سٽپال جي فوت ٿيڻ بعد فوتي جي ڳوٺ غلام محمد سٽپال، صحافين صوبديرو پريس ڪلب جو صدر امداد اوٺي، انساني حقن ايڇ آر پي ايف تعلقي صوبديرو جو صدر صحافي اورنگزيب پيرزادو، صحافي ظهور حسين ڄامڙو، صحافي لالا اشفاق ڀاڳت، منصف ابڙو، سردار شاهنواز خان، استاد نورالدين پنهور، سردار الطاف خان مشوري، پروفيسر سيد عرفان احمد شاهه، صحافي حاڪم شهزور ڀٽي، پروفيسر علي ڏنو ڦل، پروفيسر نصرالله رند، پروفيسر روشن علي خاصخيلي، پروفيسر الاهي بخش، پروفيسر مقصود علي سهتو، استاد لياقت قريشي، استاد Ghulam Shabbir Bhagat, administrator administrator town committee Sobhodero Shafqat Abbasi سميت سنڌ نان ٽيچنگ سموري سنڌ جي عهديدارن اي ڊي ستپال سان تعزيت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.